السلام علیکم ویورز۔ میکوں لڳدے سارے ویورز ستے پئن اڄ۔ حالی کوئی کائنی لائیو آیا۔ میݙی لائیو آن کراں، میسج کراں۔ ݙیکھ، مٹھی سرائیکی ایچ زیڈ، جاوید بھائی ہن، فلاور بھیجی پئن۔ توں جوائن کر۔ عدیل بھائی آہدن ہیلو۔ لکھ، اے نا میرے چینل کھول۔ اتے لکھسیں نا مٹھی سرائیکی ایچ زیڈ۔ سبسکرائب کیتی ودی؟ اتھاں آسی، اتھاں آپشن ہوسی۔ ملک عارف آہدن، السلام علیکم۔ وعلیکم السلام بھائی۔ راحیل، شاداب، ریاض، محمد شہزاد، چانڈیہ بلوچ، مجاہد پردیسی، وعلیکم السلام۔ ہاں، اے تاں او ہے، لائیو دا آپشن آیا کھڑے اتھاں۔ اتے جوائن کر۔ ظاہر عباس، وعلیکم السلام۔ ملک شاہد، وعلیکم السلام۔ شاکر علی، وعلیکم السلام۔ اتنی مٹھی سرائیکی، welcome to Pakistan. Dish like کیوں کیتی بدتمیزا؟ لائک کر، لائک، لائک۔ اے لائک والا آپشن جتھاں کمنٹ کوں لکھیا۔ لائک، لائک کر۔ اے نہیں لائک۔ لائک کر۔ سارے ویورز لائیو کوں لائک we کرو چا۔ ویورز لائیو کوں لائک we کرو چا۔ اچھا، حاجی عامر، وعلیکم السلام بھائی۔ عدیل، میں آپ سے نام عدیل لکھتا ہوں، عدیل بھائی تو نہیں لکھتا۔ ہارون بھائی، وعلیکم السلام۔ ظاہر عباس سسٹر، کیا میکوں تہاݙا میسج سمجھ کائنی آیا؟ کیوں نہیں کر سڳدا؟ اے نہیں کر سڳدا۔ کیا ہے، میرے چینل کوں سبسکرائب کیوں نہ کیتا ہویا سے؟ ہݨ کریسیں۔ ہݨ تھی ویسی میسج۔ زبیر خان آہدن، السلام ادی۔ وعلیکم السلام ادا۔ نجیب اللہ، جوائن کیا ہوا ہے لیکن لائک کسی نے نہیں کیا۔ پہلا کمنٹ۔ بالکل، 15 بندے نے جوائن کیتا ہویا تے لائک 11 ہن، تاں مہربانی کرو لائیو کوں جوائن وی کرو۔ اڄ میرے نال میرا بھرا وی ہے، میرا وݙا بھائیو، بھیا جان میاں صاحب۔ ایوب خان، وعلیکم السلام۔ بھٹی ولاگ 07، بھیا کیسی ہو؟ ٹھیک بھائی۔ وسیم ساجد، ساݙے ایس ایم ایس اگنور کریندی پئی۔ نہیں، میں تاں ساریاں دے، ہاں، میں صدقے میرا بھرا میاں اذان حسین، اذان میاں نال میرے ہن تے میسج وی کیتی پئن۔ اچھا۔ قسمت، قسمت، وعلیکم السلام۔ ملک عارف، مسات اساں لائک کیتے تاں thank you میرا بھرا۔ اے میرا بھرا ہے نا اذان، اینجھے اینجھے کمنٹ کریسی، تساں ایندے کمنٹس کوں اگنور کرے، ڄاݨ ٻجھ تے میکوں چڑاوݨ گھتے۔ ارشاد تالپور کی طرف سے السلام علیکم۔ توں ہاٹ سپاٹ گھدی تے میرے لائیو کیوں جوائن کریندا پیا؟ اٹھا ویندی، میں بند کر ݙیساں۔ راحیل کھوکھر، اساں وی لائک کیتی ہے، thank you بھائی۔ 16 بندے ہن تے 14 لائک ہن۔ ݙو لائک کھٹدے پئن۔ ظاہر عباس، ڈوڈو دا سݨاؤ، ٹھیک ہے؟ جی ہاں، ڈوڈو ٹھیک ہے، ستا پئے۔ وسیم ساجد آہدن SMS ignore کریندی پئیں تے وت لائیو کیوں کروں اساں؟ یونس بھائی، تہاݙا میسج پڑھیا تے ہے نہیں میں۔ جی اماں۔ جی ہاں اماں، AC چلدے تے ایہو ہے۔ جی ہاں، 35,000 بل آ ڳیا ہی سانگوں۔ نہ، اتے ہن سݨسی۔ اماں، 35,000 بل آئے، 35,000۔ ہی سانگوں بند کیتی کھڑے سے۔ کون؟ انہیں دا دیہات اچ تھوڑا کم لڳدے۔ احمد علی، ہائے۔ زبیر خان، لائک تے تھی ڳیا دی۔ محمد شہزاد، مسات مجھے رپلائی دو تو، شہزاد ہوں ورنہ انسبسکرائب۔ اچھا، قسمت، ہمارا بل بھی 40K آیا ہے AC کی وجہ سے۔ اچھا۔ محمد شہزاد، ہیلو۔ جام جمشید، وعلیکم السلام۔ سیف اللہ، وعلیکم السلام۔ وسدا وسیب، HZ، great work, thank you. Arif بھائی آہدن مسات AC کنڈی لا تے چلا چا، نہ والی اماں سیݨ مین سوئچ بند کر کھڑیسن۔ 19 بندے، 18 لائک۔ ظاہر عباس۔ جی ہاں، بالکل 5K تھی ڳئے ہن، انشاءاللہ دعا کیتی کرو۔ 21 بندے، 18 لائک۔ تے اللہ سئیں ترقی ݙیون، آمین ثم آمین۔ قسمت، قسمت۔ 21 بندے، 19 لائک، 21، 16، 21، خیر ہے، کݙے آندے ویندے کھڑے وے؟ میں تہاݙی خاطر لائیو آندی ہاں، تساں ول آݨیاں جاݨیاں لئی کھڑے رہندے وے۔ نجیب اللہ بھائی آہدن السلام علیکم۔ وعلیکم السلام بھائی۔ یونس بلوچ۔ ملک عارف۔ انشاءاللہ مسات توں جلدی ترقی کریسیں۔ انشاءاللہ اللہ سئیں تہاݙی زبان مبارک کرے تے تساں سارے آکھو آمین۔ میں آہدی ہاں تقریباً ہک مہینہ ہے نا، ݙیڈھ مہینہ یونیورسٹی اوپن تھیوݨ اچوں۔ میں آہدی ہاں 10K تھی ونڄن میݙے، 10K تھی ونڄن، ول میکوں حوصلہ تھی ویسی انشاءاللہ۔ بندے دی حوصلہ افزائی تھیندی رہوے تاں ورک کرݨ تے وی دل کریندے۔ بندے دے محنت دا ریوارڈ، محنت تاں کݙاہیں نہیں ضائع تھیندی، لیکن نال دے نال ملدا رہوے تاں ہک بندہ اپریشیٹ۔ اچھا، طالب حسین اٹکانی لڳدے نیو ویور ہن۔ تساں ساریاں کیتے دعا کریندی ہاں میں۔ زبیر خان بھائی، ملک عارف آہدن ساݙی دعا ہے۔ مجاہد پردیسی بھائی آہدن مرن ساݙے کمنٹ تاں پڑھ۔ میں تاں ساریاں دے کمنٹس پڑھدی پئی ہاں۔ جے سکپ تھی ویندے تاں ول دوبارہ کر گھدا کرو تاکہ میکوں دوبارہ نظر آوے تاں میں پڑھ گھناں۔ اے پتہ نہیں کوئی بھائی ہن، انہاں دا ناں کیا لکھیا ہویا ہے، سسٹر جی، آہدن جی بھائی۔ سیف اللہ بھائی جی، تہاݙی موج ہے۔ افضل عبدال، کیسی ہو؟ ٹھیک ہوں۔ ظاہر عباس، آمین۔ اللہ پاک کامیاب کرے، اللہ پاک سلامت رکھیں میری سسٹر کو، آمین۔ میݙے کولوں ہاٹ سپاٹ گھن ڳئے تے لائیو جوائن کائنی کیتی پیا، ہک ݙو کمنٹ کر تے بھڄ ڳئے بدتمیز۔ راحیل کھوکھر، ریحان ساگر، اللہ آپ کو بہت خوش رکھے، آمین۔ تساں سارے کوں وی اللہ سئیں خوش رکھن۔ راحیل کھوکھر، مسات بس میسج ہی پڑھ۔ اچھا، میسج تاں پڑھدی پئی آں سارے دے۔ اچھا مجاہد بھائی، میکوں تاں ݙسو میݙا گھر کتھاں ہے تے تہاݙی ڳلی کیڑھی ہے، ڳلی دا ناں وی۔ میکوں تاں پتہ لڳے میݙے ہمسائے کون کون میکوں لائیو ݙیہدن۔ یونس بلوچ آہدن ساݙی دعا ہے تیݙی شادی تھی ونڄے۔ اچھا۔ بھٹی ولاگ 07، وسیم ساجد۔ وسیم ساجد آہدن، میں صرف وائس سݨدا پیا ہاں تیݙی، SMS تاں پڑھدے نہیں، میݙے نال کوئی دشمنی ہے کیا؟ بالکل کائنا، تساں تاں میݙے پیارے بھرا وے تے سارے میݙے کیتے قابل احترام وے، میں ساریاں دے کمنٹس پڑھدی ہاں۔ خیر، میکوں تساں سارے 19 بندے نا، میں ڳݨدی ہاں، تساں 19 بندے اپݨے ناں ݙسو کہ 19 پورے ہن یا 19 بندے کمنٹس کریندے ٻیٹھن کائنا، یا کوئی ٻیا وی ہے جیڑھا لائیو جوائن تاں کیتی ٻیٹھے، لیکن پتہ لڳدے کہ کون کون کیتی ٻیٹھے۔ محمد شہزاد، میں آپ کو ان سبسکرائب کر رہا ہوں، گڈ نائٹ۔ اچھا، ساجد بلوچ آف سعودی عربیہ، اچھا بھائی۔ بھٹی ولاگ 07، قیوم بھائی، قیوم بھائی، اچھا۔ مجاہد بھائی، مجاہد پردیسی بھائی آہدن، وے مری نہ، اللہ تیݙی زندگی لمبی کرے، آمین۔ جعفر خان، وعلیکم السلام۔ یونس، ہک، ݙو، ترے، چار، راحیل، چار، فیاض حسین، پنج، راحیل، راجہ، راجہ، وعلیکم السلام، چھی، ملک عارف، ست۔ میݙا SMS اتے کر چھوڑی۔ سیف اللہ، اٹھ۔ 21 بندے ہن۔ عزادار بھٹی، نو۔ اظہر بھٹی، سوری، سوری، سوری۔ اظہر بھٹی، نو۔ زبیر خان، 10۔ منیب خان، 11۔ اے 21 بندے ہن تے ناں میں 11 پڑھین، باقی نو کون ہن؟ ملک عارف دا پہلے ناں گھن گھدے۔ باقی جیڑھے ہن او کݙے ڳئن؟ کون ہن؟ ایوب خان، 12۔ 21 شو تھیندے پن میکوں تاں۔ فیاض حسین وی پہلے ڳݨ گھدے می۔ بھٹی ولاگ 07، مجھ سے نفرت کے تیرے دعوے ایک جگہ، مگر میرا نام سن کر تیرا پلٹنا کمال تھا۔ تہاݙی پوئٹری وی کمال ہے۔ وسدا وسے، باقی وی ہن پئے۔ اچھا، 13، 21 ہن، 19 تھی ڳئن ہݨ۔ آتما بھوت، لڳدا تاں ایویں 18 تھی ڳئن۔ باقی خلائی مخلوقات جیڑھے اپݨی آئیڈینٹی نہیں شو کرواوݨا چاہندے یا ادے۔ اسد خان لغاری 14، وعلیکم السلام۔ مجاہد پردیسی 15، وسیم ساجد، شاید انہاں دا ناں پہلے وی گھدے میں۔ محمد شہزاد، میرے کمنٹ پہ ویڈیو کیوں نہیں بناتی ہو؟ پتہ نہیں۔ بݨیساں انشاءاللہ، سارے دے کمنٹس تے ویڈیو بݨیساں۔ سمجھ نہیں آندی ویڈیو بݨاواں کیا۔ اڄ کل تاں میرا ولاگ بݨاوݨ تے نہیں دل کریندا، نہ ویڈیو بݨاوݨ تے دل کریندا۔ پتہ نہیں کیا ہے، میکوں نظر لڳی کھڑی ہے، کیا ہے یا آلس ہے۔ ول 21 بندے جوائن تھی ڳئن، لائک ہن 19، پتہ نہیں کیڑھے ݙر کولوں اے جیڑھے ݙو بندے لائک نہیں کریندے پئے۔ اعجاز بابر، السلام علیکم۔ وعلیکم السلام۔ نجیب اللہ، میں ٹھیک۔ محمد مدثر، کہاں سے ہو؟ اپنے گھر سے۔ وسیم ساجد، نیل کٹ چھوڑے نی؟ بالکل، پہلے ہک ہتھ دے کٹیاں ہامی، ول ݙوجھے ہتھ دے وی کٹ چھوڑے نی۔ ملک عارف، آج کل تو بس باجا بجا رہی ہو۔ ہاں، ٻالیں نال ساری وار کھیݙدی ہاں۔ ظاہر عباس کیا آہدن؟ عزتوں کے تمام نشتر میری رگوں میں اتار کر۔ وہ بڑی محبت سے پوچھتا ہے، تمہاری آنکھوں کو کیا ہوا؟ رو رو تے سڄیاں پیاں ہوسن، ٻیا کیا ہوا؟ بھٹی vlog, thank you, thank you دی ضرورت کائنی بھائی، it's my pleasure. پتہ نہیں میکوں انگلش ٻولݨ دا ݙا ہی نہیں آندا، والی شوق جو ہے۔ خیر، سیف اللہ بھائی کوں کیا تھی ڳئے؟ ہیلو پاکستان۔ اے کیا آہدن، اتنا لمبا میسج میں نہیں پڑھدی۔ چھوٹے چھوٹے میسج کریسو تاں میں نال دے نال پڑھساں ویندی، انہاں تے گھنٹہ لڳ ویندے۔ محبت دی خطا تھئی تھی، محبت دی خطا تھی اے ساکوں سولی تے۔ میں پچھ، اے میکوں سرائیکی پڑھݨ نہیں آندی، ٻولیندی تاں ہاں، صاف ظاہر ہے، پسند وی ہے، لیکن پڑھݨ نہیں آندی۔ لکھ گھندی ہاں، لیکن پڑھݨ نہیں آندی۔ اسد خان لغاری آہدن، ملیر کافی ݙینہہ بعد نظر آندی پئی۔ میکوں لڳدے بھائی تساں کافی ݙینہہ بعد میرے چینل تے چکر لیندے پئے، میں روز آندی ہاں۔ باقی ساہ گھٹݨا رہ ڳئے، حکومت آلے نے باجے دے اتے وی بین لا ݙتے۔ یہ کیا ہے کمنٹ؟ پوئٹری۔ محمد شہزاد آہدن، محبت راز ہوتی ہے، اسے افشاں نہیں کرنا، محبت لازمی کرنا مگر چرچا نہیں کرنا۔ محبت جس پہ نازل ہو وہ دل تو خاص ہوتا ہے، اگر مل جائے یہ نعمت اسے ضائع نہیں کرنا۔ اینجھی نعمت اللہ سئیں اپݨے کولوں رکھن۔ باقی نعمتیں دا شکریہ، محبتاں ڈھیر ہن گھر آلیاں دیاں، بھیݨیں بھراواں دیاں۔ پہلی ڳالھ ہے، محبت دی ڳالھ نہیں کرݨی، او ساݙی چڑ ہے۔ بالکل۔ میری چڑ تاں کائنی، لیکن میکوں محبت دیاں ڳالھیں پسند کائنی۔ رحیل کھوکھر آہدن، مسات بیٹری لو ہو گئی ہے، چارج کر گھنو۔ وسیم ساجد بھائی آہدن، تھوڑا پنکھے سے سائیڈ تھی ونڄ، شور آندا پئے۔ نہ۔ ہݨ کیا نہ آندا پیا سی شور؟ قیوم بھائی آہدن، میں جانتی ہوں میں اپنے ساتھ برا کر رہی ہوں۔ یقین کر، میرے بس میں ہوتا تو میں بچا لیتی خود کو۔ پتہ نہیں۔ اظہر بھٹی، وعلیکم السلام۔ ہیلو۔ اچھا، آہدن ہیلو، ہیلو۔ میرے پاس بھی ہے، نہ جانے کیوں وہ شخص مجھے گیا گیا سا لگتا ہے۔ جیڑھا گیا گیا سا لگتا ہے، ول اونکوں ونڄݨ ݙیو، بھیڄ چھوڑو منیب خان۔ منیب خان آہدن، بھیݨ مہمان آ ڳئے ہن، اُݙے بزی تھی ڳیا میں۔ کوئی ڳالھ نی، مہمان اللہ سئیں دی رحمت ہوندن، مہمان دی وی خدمت کیتی کرو۔ ملتان آپ کیا کرتی ہو؟ ملتان اسٹڈی کرتی ہوں راجہ بھائی۔ ندیم خان، کون سی کلاس میں ہو آپ کی؟ B S. Wasim ساجد، اب ٹھیک ہے، میں نے ہینڈ فری لگائی ہے، پنکھے کی وائس کان پھاڑتی ہے۔ اچھا۔ ڈاکٹر سیاں، ہائے۔ سیف اللہ، میرا کردار ہی میری پہچان ہے، ورنہ میرے نام کے لاکھوں انسان ہیں۔ واہ، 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 کمال۔ مظہر سنگی، نیو ویور ہن شاید، سبسکرائبر ہوون تاں پتہ نہیں، لیکن میں انہاں دا کمنٹ پہلی دفعہ ݙیہدی پئی ہاں۔ وعلیکم السلام بھائی۔ ایوب خان، اچھا سسٹر، ابھی ہم سوتے ہیں، اللہ حافظ۔ اللہ حافظ ایوب خان۔ محمد شہزاد، واٹس ایپ۔ راجہ، سسٹر ملتان میں ہوں، آپ کون سی جگہ ہو؟ پتہ نہیں۔ آصف آہدن، خود سرائیکی نہیں ہو؟ میں تو سرائیکی ہاں۔ میݙی ماں سرائیکی، میݙا پیو سرائیکی، میں سرائیکی۔ اچھا، ایوب خان بھائی آہدن، ہم پردیسی لوگ ہیں، صبح جلدی اٹھنا پڑتا ہے۔ اچھا، اڳوں تے نا میں ݙینہہ دا کوشش کریساں کہ لائیو آساں تقریباً 5، 6 دے ٹائم تے۔ قسور حسین، وعلیکم السلام، نیو ویور ہن، welcome. Channel کوں سبسکرائب نہیں کیتا ہویا تاں سبسکرائب کر گھنو۔ محمد شہزاد، میرے میسج کو اگنور کیوں کرتی ہو؟ میں تاں سارے دے میسج پڑھدی پئی ہاں، میکوں تاں کائنی پتہ کہ میں ہک وی میسج سکپ کیتا ہوئے۔ سیف اللہ، ساݙا کیا بݨسی؟ اللہ کوں پتہ۔ قسور حسین آہدن، میں نیو ویور نہیں ہوں۔ میں تہاݙا کمنٹ پہلی دفعہ ݙیہدی پئی ہاں، تہاݙا ناں وی شاید سبسکرائبر ہووو، لیکن کمنٹ تہاݙا میں اڄ ݙیہدی پئی ہاں۔ خیر، thank you, welcome. میں اڄ ݙٹھے۔ کئی آہدے اساں رات دا جاڳ نہیں سو سڳدے، ٹائم کائنی ہوندا۔ کئی آہدے دن کو نہیں، رات کو۔ تساں سارے نا کمنٹس کر تے میکوں ݙس ݙیو ایگزیکٹ ٹائم کہ کیڑھے ویلے میں لائیو آواں۔ تو اتنی تنگ نگاہی سے اپنی چال نہ چل، ہم اہل دل ہیں، کھلے دل سے ہارنے والے۔ کمال۔ 5، 6 بجے ہم میسر نہیں ہوں گے۔ اچھا۔ یونس بلوچ آہدن، 6 وڄے روٹی پکاوݨی ہوندی ہے۔ قسور حسین آہدن، میں آپ کی ویڈیوز دیکھتا ہوں ٹک ٹاک پہ۔ ماشاءاللہ، you have great talent. اچھا، یوٹیوب تے تاں نویں آئے وے نا۔ محمد شفیق، ہائے۔ سیف اللہ، 10 ٹھیک ہے جی، ہاں بالکل، میکوں ایہو ٹائم مناسب لڳے۔ ملک عارف، ہم دن کو کام پہ ہوتے ہیں، ہم بھی پردیسی ہیں۔ بالکل۔ اللہ تساں سارے پردیسیاں دیاں مشکلات آسان فرماوے۔ جیڑھے جیڑھے وی مجبوریاں توں آئے وے پردیس، تاں اللہ سائیں اپݨی رحمت نازل کرن تے ساریاں دے تے، ہر کہیں دے اتے۔ کیا آکھے نا؟ ہاں، اڄ سارے شعر آئے پن، تاں میں انجوائے وی کریندی پیاں، ٻہوں اچھی پوئٹری ہے ساریاں دی۔ مظہر سنگی۔ You are doing good, your vlogs are awesome. اچھا۔ ملک عارف، آمین، تھینکس، آمین۔ تم پٹرول کی ٹینشن مت لینا، میں تمہارے ساتھ پیدل چلوں گی، وہ بھی صرف پیزا کھانے۔ اڄ پیزا کھواوݨا ہئی اذان نے، بے ایمان کھوایا کینسی۔ بس گیم۔ ہائے سیف اللہ۔ ساکوں کم توں چھٹی ہے۔ ملک مجاہد، ہیلو۔ ساݙا جواب وی ݙے، بس گیم۔ اے کیڑھے ناں ہوندن، بس گیم؟ تم میرے پہلو میں بیٹھے ہو تو یوں لگتا ہے دسترس میں میری قدرت نے جہاں رکھا ہے، دسترس میں میری قدرت نے جہاں رکھا ہے۔ آپ کی چینل ہے کیا؟ اچھا اچھا، چینل دا ناں ہے بس گیم۔ تہاݙا ناں کیا ہے؟ میں تو پہلے آنکھی مخلوق ہے۔ کیا میں سمجھ نہیں آئی سیف اللہ بھائی۔ صائم خان، اچھا۔ تساں وی نیو ویور ہیوے، نیو سبسکرائبر ہیوے میݙے۔ میکوں سارے یاد ہن، اپݨا ہک ہک سبسکرائبر، 5000 سبسکرائبر ہن، جیندے وچوں ریگولر جیڑھے میݙے سبسکرائبر ہن، ویور ہن، میکوں ہک ہک دا ناں یاد ہے۔ کیوں شعر کیوں نہ بھیڄن شودے، اپݨے دل دے حال ݙیندن۔ میں ساریاں دے کمنٹس پڑھدی پئی ہاں مجاہد بھائی۔ جیا صائم بھائی، ملک عارف۔ اوکے مسات، اچھا۔ وسیم بھائی آہدن میں وی ریگولر ہاں، لیکن ݙو ݙینہہ تیݙی لائیو تے نہیں آیا۔ اڄ پچھیا وی نہیں کہ کیوں نہیں آیا۔ ݙسو چا تساں کیوں نہیں آئے؟ بھٹی ولاگ آہدن، اس کی راہیں تکتے تکتے مجھ کو عینک لگ گئی۔ اچھا، عینک تاں میکوں ہی لڳی ہوئی ہے۔ زبیر خان آہدن، ادی ٹائم ہی او صحیح ہے۔ اچھا بھائی۔ وس ڳئے، مطلب صائم خان آہدن، آپی کتھوں بلانگ کریندے ہو؟ اپݨے گھر توں یا کتھوں؟ محمد شہزاد آہدن، گونگی کجھ ٻول تاں سہی۔ تساں سارے اتنے سارے وے، میں کلیاں الاوݨ آلی شودی، میرا ساہ ہی سک ویندے۔ اچھا، بخار ہے وسیم بھائی کوں، اللہ تہاکوں شفا ݙیون۔ یونس، میرا مجلس پڑھا تھا۔ مجلس؟ میسج یا مجلس؟ میسج تاں صحیح لکھے کرو۔ عبدالسلام، welcome to live chat, sweet Saraiki, God blessing you all families. اچھا، میکوں انگلش کائنی آندی، نا مطلب ہی ݙسیا چا۔ مطلب کون سی سٹی سے؟ میں مظفر گڑھ سٹی توں۔ زبیر خان۔ آہدن پاکستان 10 ہوندن، اساں کنے نو ہوندن۔ صحیح ہے ادی، اچھا بالکل۔ آمین وسیم بھائی، آمین۔ وسیم بھائی آہدن، اللہ آپ کو بھی عزت دے، آمین۔ محمد شہزاد بھائی دے کم ݙیکھو، ڄݨوں ایک سانگ سنا دو، وہ بھی چھینا کا۔ پچھلی دفعہ سانگ لایا میں، کاپی رائٹ آیا کھڑے تہاکوں، بلکہ کل پتہ نہیں اڄ جیڑھے ویلے ݙینہہ دا لائیو ہم تاں شامی کاپی رائٹ ترے ݙینہہ میں ریموو کریندی رہ ڳئی ہاں۔ اچھا، مظفر گڑھ اسٹڈی کریندن صائم خان۔ اچھا، اڄ تساں سارے میکوں اپݨے بیسک سٹی، اپݨے علاقیاں دے ناں ݙسو۔ مطلب کہ ایں تاں تساں ݙسیندے وے سعودیہ توں ویسے، دبئی توں ویسے، فلانی جا توں، فلانی جا توں ویسے۔ اپݨے جیڑھے تہاݙے بیسک علاقے ہن، بیسک سٹی ہن، شہر ہن، انہاں دے ناں ݙسو۔ نوید لشاری، وعلیکم السلام بھائی۔ فرحان افضل، welcome. یونس بلوچ آہدن، اپݨی آواز میں سنا دو۔ میکوں پتہ کائنی چھینا ہے کون، تے ولا میں اوندے گانے یاد کریساں۔ وسیم ساجد، آج کل ٹک ٹاک تے ڈوڈو چھایا کھلا ہے بابا جیا۔ اچھا، تونسہ دے ݙو بندے، صائم خان وی تونسہ شریف توں، ندیم خان وی تونسہ شریف توں، حافظ فہیم سعیدی، I am from Bahawalpur. اچھا، محمد شہزاد، مظفر گڑھ کون سی جگہ سے ہو؟ میں بھی وہیں سے ہوں۔ تساں ݙسو کہ تساں مظفر گڑھ دی کیڑھی جا توں ہو؟ عطاء اللہ خان کا سانگ سنا دو۔ باقی اچھا، نوید لشاری آہدن، میں خان گڑھ سے۔ اچھا۔ بھٹی بھائی، گڈ نائٹ، سلا دیں ایان کو۔ مجاہد پردیسی، مائی سٹی ڈیرہ غازی خان۔ اچھا۔ I am Doctor Waseem Niazi from Mianwali and job Lahore City Hospital. اچھا، اے کیڑھے ڈاکٹر ہے؟ ٹونکڑے ملکڑے اپݨے نال نال ڈاکٹر لا کھڑے نے، تے بھاویں جیویں ڈنگراں دے ڈاکٹر اپݨے آپ کوں ڈاکٹر سݙیندن۔ جی، بس ڳئے۔ یونس بلوچ، مظفر گڑھ۔ مظفر گڑھ دے نا ڈھیر سارے تحصیلاں ہن، ڈھیر سارے علاقے ہن۔ مظفر گڑھ سٹی دے جیڑھے او مظفر گڑھ سٹی لکھو، باقی جیڑھے مظفر گڑھ دے ٻنے ٻنے علاقے توں ہن، او وی بیشک اپݨے علاقے دا ناں ݙسو نا۔ ڈسٹرکٹ مظفر ڳڑھ دے تاں ٻہوں ہر کوئی، کوئی خان ڳڑھ دا ہوندے، کوئی اݙو دا، اݙو دا، او آکھ چھوڑے مظفر ڳڑھ۔ ہاں، بالکل، فرحان افضل آہدن، 14 اگست کے لیے باجا لے لیا آپ نے؟ ہاں۔ ظاہر عباس، میں کوٹ ادو سٹی سے، بالکل، اے ایگزیکٹ جواب ݙتے نے۔ اے کیڑھی جگہ؟ مظفر ڳڑھ، ڈی جی خان بورڈ۔ صائم خان، میں 10 وڄے لائیو آندی ہاں۔ منیب خان آہدن، تہاکوں ٹک ٹاک تے کمنٹ کریندے ہیں، تساں کمنٹ لائک we کینی کریندے۔ میں تاں کوشش کریندی ہاں کہ میں کمنٹس لائک کراں۔ یونس بلوچ آہدن، کلر والی گل، اچھا۔ پتہ تاں ہوسی ول تہاکوں چھڄݨیں دا۔ وسیم ساجد، MBBS cardiologist doctor ہوں۔ اچھا، کارڈیالوجسٹ ہے۔ خیر محمد سعید، ہائے۔ فرحان افضل، I am from Faisalabad, city of جگت۔ اے کیڑھی سٹی ہے؟ ہاں، میکوں پتہ ہے، میں نہیں سݨیندی سانگ، میکوں پتہ ہے۔ چینل دا پڄ ونڄے، کاپی رائٹ آ ویندے۔ جی ہاں، بالکل میکوں نیندر آئی ہے۔ تے میں سوچا تاں ہم کہ گھنٹے تے لائیو آساں، لیکن ہݨ ہک تاں ولاگ وی اینڈ کرنے اڄ والا، ݙوجھے ولاگ دی ایڈیٹنگ وی کرنی ہے، ڈھیر سارے کم ہن۔ میکوں ڳالھ ہی بھل ڳئی کہ میں لائیو آوݨے اڄ۔ اے تاں میں کمنٹ ریڈ کیتے 10 وڄ تے 12، 15 منٹ تے، تے اڄ تیں لائیو آوݨا ہئی تے لائیو نہیں آئی۔ میں فوراً فون چاتے، میکوں ڳالھ بھل ڳئی، فوراً لائیو آن کیتی ہے۔ اچھا، مظفر گڑھ سٹی سے ہو۔ ظاہر عباس آہدن، آرم ٹھیک ہے آپ کی؟ جی ہاں، میری بازو ٹھیک ہے بالکل۔ بس بہن، آج آئی ہو لائیو تے؟ نہیں، میں تاں اکثر لائیو آندی رہندی ہاں۔ جیڑھے ویلے لائیو آندی ہاں نا، پہلے ہک اپݨے چینل تے پوسٹ کریندی ہاں۔ کݙاہیں بھل ویندی ہاں، کݙاہیں ایویں آ ویندی ہاں، کوئی میرا شیڈول کائنی۔ فرحان افضل آہدن، بازو کا کیا حال ہے؟ بازو تے نشان اوویں ہی ہے، سڑیا ہوئے دا، پلس یا نشان ختم تھی ویندے۔ جام پور، زبیر خان آہدن جام پور۔ غلام عباس، welcome. Zahir عباس، بہاول پور۔ وسیم ساجد، گڈ نائٹ۔ اچھا ویورز، ہݨ تساں سارے وی سمو، گڈ نائٹ، بائے بائے، ٹاٹا۔ Thank you تہاݙی سپورٹ دا۔ ولاگ پورے ݙٹھے کرو، پورے ݙٹھے کرو۔ مہربانی کیتی کرو، سکپ نہ کیتا کرو ولاگ کوں۔ ایوریج ویو ڈیوریشن ہوندے 12 منٹ دے ولاگ دا 2 منٹ۔ پتہ نہیں کیا ڳالھ ہے۔ کوئی ریکویسٹ کر تے آہدی پیاں ولاگ پورے ݙٹھے کرو۔ صائم بھائی آہدن، آپ کی اسٹڈی کمپلیٹ ہو گئی ہے کہ نہیں؟ بھائی، حالی میری بی ایس، میں بی ایس کریندی پئی ہاں، حالی دیر ہے۔ صائم خان آہدن تابعدار آپی۔ وسیم ساجد، کل کس ٹائم لائیو آسیں؟ انشاءاللہ 10 وڄے۔ ظاہر عباس، گڈ نائٹ۔ یونس بلوچ، گڈ نائٹ۔ ساریاں کوں گڈ نائٹ۔ تھی ڳیا، 40 منٹ تھی ڳئے۔ اللہ حافظ، بائے بائے، ٹاٹا۔ دعائیں وچ یاد رکھائے۔ تے تساں کوئی پرسنلی ہک میرے نال تعاون کرو، تے میݙے چینل دے لنک شیئر کرو۔ اچھا، ولاگ 5 منٹ دا بݨایا کراں۔ اچھا، کوشش کریساں۔ میں 5 منٹ دا کیا ولاگ بݨاواں؟ 5 منٹ اچ کیا ولاگ بݨدے؟ ہک ڳالھ کراں، اونکوں کٹاں، ول ٻی شروع کر ݙیواں۔ بندہ ولاگ تاں او ہوندے کہ پوری ڳالھ سمجھاوے، ݙساوے، یا تاں ول میں ایویں جیویں باقی بݨیندن۔ میں سونے جا رہی ہوں۔ شہزاد بھائی آہدن کہاں جا رہی ہو؟ احسن علی، میں اڄ لیٹ تھی ڳیا۔ ہاں، بالکل بھائی، تساں لیٹ تھی ڳئے وے۔ تساں لائیو ݙیکھ گھنائے، سݨ گھنائے۔ میں ہݨ آف ونڄݨ والی ہاں، کیونکہ میݙے سر وچ وی درد پوندا پیا۔ سرائیکی پوئٹری میں بھل ڳیاں۔ میری طبیعت خراب ہے، پتہ نہیں کیا ہے۔ تاں ݙوجھی تریجھی ݙیہاڑے میں کافی اپسیٹ رہ ویندی ہے طبیعت۔ کہیں ویلے ایویں لڳدا بخار ہے، کہیں ویلے ٹھیک تھی ویندی ہے، کہیں ویلے سر درد۔ اللہ سئیں شفا ݙیون۔ نجیب اللہ آہدن، ایک ویڈیو بنا دو میرے پیارے شہر ضلع جھنگ کی۔ میکوں مینشن کر تے تساں کمنٹ کر کھڑا کہ ضلع جھنگ دی، یا جئیں وی کوئی وی ویڈیو بݨاوݨی ہووے تاں مینشن کر تے اپݨا او کمنٹ کر ݙتا کرو۔ جیڑھی ڳالھ توں ریلیٹڈ ویڈیو بݨاوݨی ہووے، میکوں جیویں ہی ٹائم لڳسی، انشاءاللہ میں تساں ساریاں دی ویڈیو بݨیساں۔ آپ ریئل میں ہو بھی سرائیکی نا آپی؟ جی ہاں، میں ریئل وچ ہاں، میں تہاکوں فیک لڳدی پئی ہاں؟ کوئی ٻیا سرائیکی الا سڳدے؟ سرائیکی نہ ہووے، مہاجر ایویں الیندن۔ خیر، 10 دفعہ بائے بائے آکھ گھدے، میں حالی تک آف کینی کیتا۔ محمد شہزاد آہدن، گڈ مارننگ، گڈ نائٹ، اللہ حافظ۔ محمد شہزاد آہدن، 14 اگست کب ہے؟ جݙاں پیپݨیاں باجے وڄن، انہیں ݙیہاڑے سمجھ گھناں 14 اگست ہے۔